اداروکی وزیر اطلاعات جان اچکزئی ءَ جرمن راجی روچ ءِ درگت ءَ سرجمیں جرمن راج ءَ مراد باتی داتا۔ وزیر اطلاعات جان اچکزئی ءَ گوشتگ، جرمن کونسلر ءَ بلوچستان ءَ وش اتک کنیں، مستونگ ءِ ویل ءَ پد بلوچستان ءِ مہلوک ءَ گوں آئی ءِ حمایت ءُ یکجہتی ءِ سرا آئی ءِ منت وار ایں۔ جان اچکزئی ءَ جرمن سفارتخانہ ءُ قونصلیٹ ءِ اہمیت ءِ سرا زور داتگ کہ آ فوجی پوشاک ءَ گوں مئے دلیریں مردیں ءُ زالبولانی پجی ءَ اوشتاتا۔ بلوچستان، پاکستان ءُ جرمنی ءِ میان ءَ دو نیمگی سیادی ءَ گہتر کنگ ءِ واستہ درائیں کوشستاں دیما برگ ءِ واستہ پرعزم ایں۔ جان اچکزئی ءَ گوشتگ، انسانی حقوق، جمہوریت ءُ آزادی ءِ گپاں دیما آرگ راجی یکجائی ءِ روچ ءِ درگت ءَ ما دلی جولاکیاں چہ جرمن راج ءَ مراد باتی دیاں۔ جان اچکزئی ءَ سر وزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءِ نیما چہ جرمنی ءِ یکجائی درشان کنگ ءِ سرا جرمن قونصل جنرل ڈاکٹر روڈیگر لوڈس ءَ شیلڈ پیش کتگ۔ اے نیام ءَ جان اچکزئی ءَ گوشتگ، جرمنی کی اس یونٹی کے دن میں جرمن ایمبیسی کو، جرمن قونصلیٹ کو اور جرمنی کو مبارکباد پیش کرتا ہوں۔ پاکستان اور جرمنی کے تعلقات دیرینہ ہیں، چاہے وہ ڈپلومیٹک ہو، چاہے وہ پولیٹیکل ہو، چاہے اکنامک ہو۔ بالخصوص بلوچستان کے حوالے سے جرمنی کا کنٹریبیوشن ہے۔ ہر وقت بلوچستان پہ جب مشکل وقت آیا ہے تو جرمنی نے ساتھ دیا ہے۔ ابھی بھی یہ مستونگ واقعے کے بعد جو بلوچستان کے ساتھ غم میں شریک ہونے کے لیے جرمنی ایمبیسی نے، قونصلیٹ نے قونصل جنرل بھیجا ہے اور آج وہ ہاسپٹل بھی گیا اور ان زخمیوں کے ساتھ وہاں پہ انہوں نے یعنی اس کو وزٹ بھی کیا جو اس واقعے میں زخمی ہوئے تھے۔ پاکستان اور جرمنی کے بائیلیٹرل ریلیشنز بہت مضبوط ہیں۔ ہم بلوچستان گورنمنٹ ان تعلقات کو پروموٹ کرنے کے لیے صف اول کا رول ادا کریں گے اور میں بلوچستان کے وزیر اعلیٰ کی طرف سے قونصل جنرل کو ویلکم کرتا ہوں اور پیغام میرا یہی ہے کہ یہ تعلقات کی بہتری اور مضبوطی کے لیے ہم اور محنت کریں گے۔ وش نیوز، کوئٹہ۔